السلام عليڪم رحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ آئون آهيان انجنيئر شفيع احمد لاکو. ناظرين ڪرام اڄ هي ٿورو منهنجو پروگرام ڏاڍو ٿاٽ پرووڪنگ آ، جنهن ۾ آخر الله تعاليٰ ايڏي سنسار جو مالڪ آ، ايڏو وڏو سنسار اٿس جو ڪڏهن ڪڏهن انسان سوچي ٿو ته هان ٿو ڦاٽي ته اسان ڪجهه به ناهيون، زمين تي ڪيڙي مڪوڙي وانگر آهيون، هن هيء ڌرتي جيڪا سا هن شمسي نظام ۾ به ذرڙي جي برابر آ ته ڪائنات ۾ الائي ڇا آهي. اوچتو اوچتو الله سائين کي خيال ٿيو ته مان اهڙي ڪا مخلوق پيدا ڪيان جنهن کي مان سمجهه ڏيان ۽ پوء ڏسان ته هو ڪيئن ٿي عمل ڪري. تنهن تي هي آيت آ قرآن جي، اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم چئي ٿو انا عرضنا الامانة علي السماوات والارض والجبال معنيٰ هيء امانت آ قرآن پاڪ چي اها اسان پهاڙن کي ڏسو فوٽوء ۾ لڳو پيو آ نه پهاڙن تي امانت لهي ٿي ته اي پهاڙو، اي زمينو، اي وڻو، توهان کي مان عقل ٿو ڏيان ۽ پوء مان توهان مون کي سڌي رستي تي هٽي ڏيکاريو ته انهن چيو نه سائين، هاڻي قرآن چيو نه انا عرضنا الامانة علي السماوات والارض والجبال هي ساڳو چي مان توهان کي ڏيان ٿو معنيٰ توهان پهاڙ هوندؤ، عقل هوندؤ، اکيون هوندؤ، ڳالهائي سگهندؤ، چري پري به سگهندؤ، وڻن کي چيائين، زمين کي چيائين. ته هنن چيو، سائين ٻانهون ٿا ٻڌون، فابين ان يحملنها اسان کان اهو ڪم ڪونه ٿيندو، فاشفقن منها انهيء کان ڊڄي پيا، وحملها الانسان پر جڏهن انسان کي چيائين ته انسان چيو سائين ڏي اسان تيار آهيون ته الله تعاليٰ چيس ته ڏس تون انسان آهين هي قرآن ڏيندوسانء نبي موڪليندوسانء پر شيطان به ڇڏيندوسانء ڇو ته مان تنهنجي آزمائش ٿو وٺان هاڻي توهان منهنجا مفت ۾ انب کائيندؤ، منهنجا صوف کائيندؤ، منهنجي ساهه کڻندؤ، زالون پرڻبؤ، ٻار ڄڻيندؤ، کلندؤ، ڳالهائيندؤ، رڳو مفت ۾ ته ڪونه ٿيندو، پر مان هيء امانت توهان کي قرآن ۽ ان سان گڏ ان کي سمجهائڻ وارو نبي موڪليندس، توهان ان تي هلجو ۽ شيطان کي به مون پاور ڏنا آهن توهان کي آزمائش جي لاء، جيڪڏهن مان شيطان پيدا نه ڪيو هان ته پوء ته توهان جي آزمائش ئي ڪانه هئي. ته انسان چيو ها سائين پرواهه نه ڪر اسين جيڪو سو کڻي وينداسين ته اهو ئي ٿو اچي ته ڏسو انسان امانت کنئي آ پر پهاڙن چيو نه سائين نه اسان کان ڪونه پڄندو اها ئي جيڪا آيت اوهان پڙهي سين ته انهن جيڪو سو کڻڻ کان انڪار ڪري ڇڏيو انه ڪان ظلوما جهولا الله چئي ٿو هاڻي انسان ها ته ڪئي آ پر لڳي ٿو ته ڪجهه نادان آ ڇاڪاڻ ته هن کي جنت ملڻي آ ته هن کي ان لاء محنت ڪرڻي پوندي پوء اتي انسان چيو ها، چيائين ٺيڪ آ، توکي هاڻي مان انسان کي الله چيو مان توکي اشرف المخلوقات ٿو ڪيان ۽ جيڪو آهي سو تون انهن سڀني شين کان اشرف ٿي ويندين ڇو ته انهن شين امانت نه کنئي، فرشتا به نٿا کڻن، تو کنئي آ، تنهنجي ڪري توکي معنيٰ تون هنن کان عقل ۾ وڌيڪ آهين، تنهنجي ڪري الله سائين آدم عليه السلام کي ڪي شيون سيکاريون، فرشتن کي چيائين ته ڏسو مان هن کي ايڊوانس عقل ۽ سوچ ڏني آهي توهان وٽ ڪانهي ڪا، توهان ائين آهيو جيئن روبوٽس هوندا آهن جيڪي هڪڙو ئي ڪم ڪندؤ پر هي جيڪو آهي سو هن کي مون سمجهه ڏني آهي ته آدم عليه السلام کي ڪجهه ٽيڪنيڪ سيکاريائين، هاڻي چيائين ته آدم عليه السلام هن شيء جا نالا ٻڌاء ته هن عقل جي زور تي نالا ٻڌايا، گلاس رکيو هوندئين الله کي چيائين سائين هن ۾ ڪو پاڻي آهي يا ڪو لڪوئڊ اها بيهي ويندي، فرشتا ته ايترو به نه پيا سوچي سگهن. ته پوء فرشتن کي چيائين، هاڻي توهان هن کي علمي سجدو ڪيو، معنيٰ توهان اهو سجدو ڪيو ته هي توهان کان عقل ۾ يا جيڪو ڪجهه مون ان ۾ سافٽ ويئر وڌو آهي يا جيڪا امان ڏني آهي، اها توهان سڀني کان وڌيڪ آهي. سڀني سجدو ڪيو، پر ابليس نه ڪيو. ظاهر آهي ڪه ابليس کي ته الله سائين اڳتي اسان جي خلاف استعمال ڪرڻو هو، سو الله پڇيس ٿو، قال يا ابليس! ما لک الا تڪون من الساجدين، چيائين ڏي خبر تو هن کي سجدو نه ڪيو، قال لم اڪن لاسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون، چيائين سائين ڳالهه ٻڌو ڀلي هن جو توهان هن کي امانت ڏني آهي هن کي قرآن ملندو نبي ملندا پر ڳالهه اها آهي ته ٺاهيو ته مٽيء مان اٿئيس ۽ مان جيڪو آهيان سو ٺهيل آهيان باهه مان ۽ مون کي به اوترو ئي جيڪو عقل آهي مان مان چاهيان ته هن ماڻهوء کي خراب ڪري سگهان ٿو. تنهن تي هن هن جواب ڏنو، لن لم اڪن لاسجد لبشر، شيطان چيو مان ان کي سجدو نه ڪندس. پوء هاڻي ڇا آهي؟ چيائين سائين هاڻي بس شيطان چيو ته ڳالهه اها آهي ته پوء مون کي به پاور ڏي ته اسين ڏسون ته توهان جي جيڪا امانت کڻي ٿو سگهي ڪونه ٿو کڻي سگهي. توهان جيڪا هن کي امانت ڏني آهي اهڙي امان ڏني اٿو جيڪڏهن هي انهيء تي عمل ڪندو ته مون کان وڌيڪ هوشيار آ، معنيٰ مون کان وڌيڪ اشرف ٿي ويندو. پر جيڪڏهن هي لالچ ۾ پئجي ويو ۽ قرآن ۽ الله جي رسول جي حڪمن تي نه هلندؤ ته هي مون کان به بيڪار آ. تنهن جي ڪر الله کي ٿو چئي، قال ربي بما اغويتني ڇاڪاڻ ته توهان مون کي هن جي ڪري گهٽ ڪيو آ، ولاغوينهم اجمعين ته مان وڃي هنن کي گناهه مزين ڪندوسانس. رشوت کائيندا، چوري ڪندا، ڪوڙ هڻندا، زنائون ڪندا. باقي الا عبادک منهم المخلصين باقي مون کي الله سائين خبر آ جي هي تنهنجي هن قرآن واري امانت کي پڙهي سمجهي هلندا اهي ته بچي ويندا پر مان ڪوشش ڪندس هن کي قرآن تائين پهچڻ ئي نه ڏيندس الله جي رسول جي ڳالهه تائين پهچڻ ئي ڪونه ڏيندس پوء ته منهنجا آهن ته چي ته مان هن دنيا ۾ وڃي اهڙا هڪڙا سسٽم ٺاهيندس لأزينن لهم في الارض ولاغوينهم اجمعين ڏٺئي هي هن شيطان سسٽم ۾ انسان کي وڌو آهي تارون لڳيون پيون اٿس سڀ لڳيون پيون اهي سوچون انسان ۾ پيدا ڪري ٿو ته الله تعاليٰ چيس ته شيطان چيو ته جو ڪجھ زندگي ۾ هي اور ڪوشش ڪري گا ڪه سب لوگ اس ڪي جال ۾ ڦس جائين الله تعاليٰ چئي ٿو وري ٿو شيطان اڃا ڳالهائي، چئي ٿو، قال ارائيتک هذا الذي ڪرمت علي، چيائين الله سائين هاڻي ته هن شخص کي تو اهڙي شيء ڏني آ جيڪا مون کان به وڌيڪ آ ڪرامت جي لحاظ کان، شرف جي لحاظ کان، ڪهڙو؟ هي قرآن ۽ هن قرآن کي سمجهائڻ الله جا رسول. اها شيء جيڪا توهان انسان کي ڏني آ انهيء سان ته ان کي وڏو شرف ڏنو اٿئي مون کان وڌيڪ. لئن اخرتني الي اجل. اجل، چئي ٿو باقي مون کي تون چانس ڏي، ٽائيم ڏي، الي يوم القيامت، قيامت تائين، لاحتنڪن ذريته الا قليلا، ته ڏسجانء انهن سڀني جون مون پاڙون پٽرائيندوسانس، هن امانت تائين پهچڻ ڪونه ڏيندوسانس، قرآن هوندن گهر ۾ تڏهن به پڙهندا ته سمجهندا ڪونه ته اسين ڇا ٿا پڙهون، پوء هنن تائين تنهنجو اها امانت پهچندي ڪانه، امانت ته پهچڻ لاء ان کي سمجهڻ کپندو، چي مان انهن کي تباهه ڪندس. ۽ چئي ٿو ته مان هن کي ولأزينن لهم في الارض ولاغوينهم اجمعين مان وڃي ٿو دنيا جون شيون سينگاريان، مزا، چوريون، رشوتون، حرام، ٺيڪ آ، ڪوڙ، ماڻهن غريبن کي ڦرڻ، لٽڻ، ان ۾ مزا آهن، ڪتا بڇائڻ، سڀ ڪجهه ڪرڻ، اهڙن کان مان سڀ ڌنڌا ڪرائيندس ۽ اهڙي طريقي سان منهنجي ايسٽيميٽ آ ته هي تنهنجي قرآن کي سمجهي پڙهڻ وارا يا الله جي رسول جي حڪم هلڻ وارا چند هوندا، ڪوشش ڪندو مان سڀني کي ڪيان. الله سائين چيس، اوڪي. قال اذهب، چي تون وڃ، فمن تبعک منهم، جيڪڏهن اهي واقعي هن امانت کي، هن قرآن کي، الله جي رسول کي سمجهي نه پڙهندا، نه هلندا، انهي متان زندگي نه گذاريندا ته جيڪي تنهنجي پويان هلندا، فان جهنم جزاؤڪم جزاء موفورا، پوء تون به جهنم ۾ ويندين ۽ توسان جيڪي گڏ هوندا اهي به جهنم ۾ ويندا. تنهن تي الله سائين حڪم ڪيو ته الله پاڪ ني حڪم ڪيا ڪه زندگي گذارني ڪي ليي جو هدايت ڀيجون گا اس پر جو عمل ڪري گا اس ڪو پريشاني به نهين خوف به نهين هوگي هاڻي قرآن ڇا ٿو چئي قل نهبطو منها جميعا الله چيو ٺيڪ آ هلو هتان نڪرو ٻئي نڪرو انسان به هلو زمين تي جتي توهان جو امتحان ٿيندو معنيٰ پليس آف ايگزامينيشن هي دنيا جو گولو آ اسان ته آسمان تي هئاسين قال، قل نهبطوا منها هلو تون شيطان تون به هل سڀ هيٺ هلو. فاما ياتينڪم مني هدًا چيائين منهنجي طرفان انسان ذات لاء ان ٽائيم تي انسٽرڪشن جو ڪتاب ايندو. منهنجي طرفان انسان ذات لاء الله جو رسول هي قرآن کڻي ايندو. هر دور ۾ الله جو رسول انهيء زماني لحاظ کان قرآن کڻي ايندو. ليڪن نبي ڪريم صلي الله عليه وسلم جي زماني ۾ جيڪو قرآن آڻبو ان جي هڪڙي خصوصيت آ. ان جي خصوصيت هي آ ته پهرين ته هي قرآن پاڪ عربيء ۾ آ. ۽ عربي زبان اهڙي زبان آ جو وٿ ٽائيم ان ۾ ڪو به تغير چينجز نه ايندي. مثال طور اسان شيڪسپيئر جي انگريزي ڪونه ٿا هينئر معنيٰ ڪري سگهون، شاهه لطيف جا گهڻي ڀاڱي شعر اسان سنڌي نه ٿا معنيٰ ڪري سگهون، ليڪن عربي هڪڙي اهڙي شيء آ الله تعاليٰ ان کي اهڙي زبان ڪئي آ جو 5000 سال کان به اها ئي عربيء جي معنيٰ اها ئي ٿيندي جيڪا هن ۾ آ، هن ۾ تغير ڪونه ٿو اچي. هلو بريڪ وٺون ٿا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ آئون آهيان شفيع احمد لاکو ته الله تعالي چيو ته هي جيڪو مان اهڙو قرآن ٿو ڏيان ڇو پهرين ته چيائين ته مان ان قرآن جي ڪندس حفاظت ته ان ۾ ڪو تبديلي نه اچي ڇو ته پويان جيڪي به قرآن آيا هئا ان ۾ ڳالهيون هيٺ مٿي ٿي ويون تان جا هندن جا ويد به گهڻي ڀاڱي قرآن وانگر ساڳيون آيتون پر ٻيون مٽليون به آهن ماڻهو مٽائي ٿا ڇڏن ڇو ته نه پرنٽون هيون نه ايڏا حافظ هئا ليڪن هي اهڙي شيء آهي جيڪا چينج ڪانه ٿيندي. ته چئي ٿو منهنجي طرفان جڏهن اجازت اچي فمن تبع هدايا جيڪو ان تي عمل ڪندو فلا خوف عليهم پهرين ته اهو هن دنيا ۾ شينهن ٿي گذاريندا جيڪو قرآن کي سمجهي پڙهي ان تي عمل ڪندو اهو شينهن ٿي ويندو شينهن هي ٺڳ هي چور راشي ان کي اثر نه ڪندا ولا هم يحزنون ۽ نڪي وري ٽينشن ٿيندن زندگي ۾ الله چئي ٿو ٻئي شيون هن قرآن ۽ الله جي سنت جي ڪري هن کي ملنديون تنهن جي ڪر جيڪڏهن قرآن ئي هٿ ۾ ٿو کڻي، فمن تبع هدايا، جيڪو قرآن ئي هٿ ۾ ٿو کڻي، فلا خوف ولا هم يحزنون، ته اهي سڄيون شيطان جون مشينريون، ڦاسائڻ، رشوت جي لالچ ڏيڻ، حرام پائي ڪرڻ، اهي سڀئي هن تي اثر ڪونه ٿيندا، اهو مان توهان کي پڪچر ۾ ٿو ڏيکاريان. ۽ جيڪو آهي پوء الله تعاليٰ فرمايو، قال هذا صراط علي مستقيم، هي جيڪو قرآن آهي اهو سڌو رستو آهي جيڪو مون تائين پهچائيندو توهان کي. ان عبادي ليس لک عليهم سلطان جيڪو هن تي عمل ڪندو نه شيطان مان ٻڌائي ڇڏيائين انهيء تي تنهنجو اثر ڪونه هلندو الا من اتبع من الغاوين باقي جيڪي گمراهه ٿي تنهنجي پويان هلندا اهي توسان گڏ جهنم ايندا ان جهنم لموعدهم اجمعين ۽ سڀئي انهن جي لاء فيل ٿيڻ وارا ۽ توهان ۽ تنهنجي شيطان تنهنجا جيڪي چيلا آهن سڀني جي لاء جهنم جو واعدو آهي ليڪن الله کي خبر هئي ته اها جيڪا هن هن هدايت حاصل ڪرڻ وارا ڏاڍا انٽيليجنٽ ۽ ذهين ماڻهو چند هوندا. هڪڙا ته ذهين آهن سائنٽسٽ آهن ليڪن قرآن ڪونه ٿا پڙهن. اهڙا ماڻهو جيڪي هن قرآن کي به سمجهن نبي صلي الله عليه وسلم جي سنت کي سمجهيندا ته اهي هوندا چند ماڻهو. ام تحسب، ڀانئيو اٿئي ڇا، ان اڪثرهم يسمعون يعقلون، ته منجهائن گهڻا ٻڌن ٿا ۽ سمجهن ٿا، ٻڌن ته ٿا، جو هاڻي مان قرآن کوليو آهي نه هاڻي مان پڙهيو. وقال موسيٰ ان تڪفروا انتم ومن في الارض جميعا فان الله غني حميد هاڻي معنيٰ ڇا آهي ته موسيٰ چيو ته ڀلي توهان الله کي نٿا مڃو نه ڀلي سڄي دنيا الله کي نه مڃي ته جيڪو آهي سو فان الله غني حميد الله اڳ ئي ساراهيل آهي هيڏي ڪائنات جو مالڪ آهي اهو بي پرواهه توهان ان کي ڇا ٿا ڪري سگهو پنهنجو ڪارو منهن ٿا ڪيو جيڪڏهن نه هلندؤ. هاڻي معنيٰ ڪيم نه ته چئي ٿو ته ام تحسب ان اڪثرهم يسمعون يعقلون اڪثريت ماڻهو هن قرآن کي ٻڌي ۽ سمجهن ٿا يعقلون معنيٰ سمجهن ٿا ته الله ڇا ٿو چئي جيڪي نه ٿا ڪن پوء الله چئي ٿو ان هم الا ڪالانعام پوء اهي انسان نه ٿيا اهي آهن جانور جيڪو ماڻهو الله جي ڳالهه کي نه ٿو سمجهي پڙهي ته الله مون کي ڇو موڪليو آهي چوي ڇا ٿو ته پوء معنيٰ جانور آهي هن جي زندگي آ ڪمائيندو ته کائيندو، کائڻ جي لاء ڪمائيندو، ڍڳيون به ائين ٿيون ڪن، ٻڪريون به ائين ٿيون ڪن، مينهن به ائين، مينهن کي گاهه نه ڏيو مري ويندي ۽ وري جيڪڏهن مينهن کير نه ڏيندي ته توهان گاهه ڪونه ڏيندؤس ڪوهي ڇڏيندؤس. سو ان هم الا ڪالانعام بل هم اضل سبيلا اهي جانور ته ائين واقعي آهن پر توهان انسان ٿي جانور ٿيو ٿا ته توهان اڃا به انهيء کان ڀليل آهيو ۽ گهٽ آهيو. الله چوي ٿو يؤتي الحڪمت من يشاء جنهن کي چاهي الله اها ڏاڍائي ڏاهو ڪندو آهي. جنهن کي ڏاهائي ڏئي، جنهن کي ڏاهو ڪري اهو الله چاهي ٿو. ومن يؤت الحڪمت فقد اوتي خيرا ڪثيرا جنهن کي اها حڪمت عطا ٿي، ڏاهپ عطا ٿي، ڄڻ ان کي وڏو خير ملي ويو. ڏاهپ ڪهڙي آهي؟ ڏاهپ آهي ته اهو ماڻهو سوچي ته مان هن دنيا ۾ کائڻ پيئڻ لاء ته ڪونه آيو آهيان، آئون آيو آهيان هتي الله جي ڳالهه کي سمجهي ۽ شيطان جي دعون کي نيوٽرلائيز ڪرڻ لاء. وما يذڪر الا اولو الالباب اها ڳالهه نصيحت اهي حاصل ڪندا جيڪي ريئلي انٽيليجنٽ هوندا. شيطان کي چيو الله سائين نڪر قال فاخرج منها فانك رجيم هل تون تڙيل آهين وان عليك اللعنت الى يوم الدين قيامت تائين تو تي لعنت رهندي ته چوڻ لڳو قال ربي فانظرني الى يوم يبعث چي باقي مونکي مونکي سائين اهو جيڪو مون سان واعدو هئي ته مونکي تون ڪجهه ٽائيم ڇڏ ته مان هن کي خراب ڪيان فقال فانك من المنظرين الى يوم الوقت المعلوم ڪنهن حد تائين توکي مان اجا ڪنهن ٽائيم تائين ڏيان ٿو قيامت تائين نه پر ٿي سگهي ٿو چي ٺيڪ آ اهو مون کي قبول آ هاڻي شيطان ڇا ڪندو چي الله ٻڌائي ٿو هي ڇا ڇا ڪندو اهو اسان کي ايڊوانس ۾ ڏسي چي ٿو شيطان يعدڪم الفقر توهان کي پهرين ڏسيندو ته تون الله جي رستي ۾ خرچ ڪندي پئسا کٽي ويندا بينڪ ۾ هينئر پيائي آهي ڏيڍ لک روپيو هاڻي جيڪڏهن هن کي تون 10000 ڏيندين ته وري لک چاليهه ٿي ويندا وري ڪيڏانهن تنهنجو گذر ٿيندو توبه استغفر الله الله سائين سڀني کي معافي ڏي چي ٿو شيطان يعدڪم الفقر توکي تنگ دستيء کان ڊيڄاريندو يامرڪ الفحش ۽ برائيء تي اڪسائيندو، برائي ڪرڻ، پراين ماين ڏي نهارڻ، پنهنجي گهر ۾ مائي ويٺي آهي تڏهن به چوندو شل هوء مون سان ٺهي وڃي. والله يعدڪم ۽ الله توهان کي وري ڇا ٿو وعدو ڪري، مغفرة جيڪڏهن تون هن تي هلندين، ٿي سگهي ٿو غلطي ڪندين اهو معاف ڪندوسانء، منه وفضلا ۽ پنهنجو بخشش ۽ فضل جو وعدو ٿو ڪري. والله واسع عليم الله ڇا آهي هر شيء مانيٽر ٿو ڪري، هڪ شيء هڪ شيء توهان جي ڏسي ويٺو. ليڪن شيطان اچي ڇا ٿو چئي، الشيطان يعدڪم الفقر، مائيء کي چئي ٿو، هي ٻڪريون به اٿئي، ڪڪڙ اٿئي، متان ڪنهن غريب کي ڏين، مري ويندينء، اونئين غريب لڳي ويٺي آهين. اهو آهي جو شيطان جو ڪم آهي ته جيڪو سو ماڻهن کي اچي ڊيڄاريندو ته الله جي رستي ۾ نه ڏيو، غريبن جي مدد نه ڪيو، بک مرڻ ڏيو، تهان پنهنجو پيٽ ڀري کائو ته جيڪو آهي سو جيڪڏهن نه ڪندو ته تهان جيڪو سو تهان جو کٽي پوندؤ. تنهن جي ڪر هي اچي ٿو حديث شريف ۾ ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائي ٿو ته حقيقت هر انسان تي شيطان ان تي اثر ته ڪري ٿو وڃي. شيطان جو هڪڙو ته اثر اهو آهي ته برائي تي اڀاري ٿو ۽ حق کي جهٽلائي ٿو ۽ وري فرشتو ان سان گڏ توهان سان موجود آهي هڪڙو اهو وري ڇا ٿو ڪري توهان کي نيڪيء جي آئيڊيائون ٿو ڏئي دل ۾ ۽ حق جي تسطيل ڪري ٿو ۽ جيڪڏهن توهان سمجهو ته توهان جي دل ۾ ڪير شيء نيڪيء جي ڳالهه ٿو ڪري، سچ جي ڳالهه ٿو ڪري، رشوت کان توهان کي نفرت ٿو ڏياري، ڪنهن غريب جو توکي احساس ڏياري ٿو، جيڪڏهن توهان سمجهو ته توهان جي دل ۾ اهي خيال پيدا ٿين ٿا ته معنيٰ سمجهو ته الله جي طرفان توهان هدايت تي آهيو ۽ توهان کي شڪر آڻڻ کپي ۽ جيڪو ماڻهو وري شيطان واري ڳالهيون محسوس ڪري ته ان کي کپي ته چوي اعوذ بالله من الشيطان فوراً الله جي جهوليء ۾ وڃي لڪي. الله فرمائي ٿو فلا تخافون وخافون ان ڪنتم مؤمنين چئي ٿو هي شيطان توهان جي ڪن ۾ توهان کي ڀري ٿو انهيء کان نه ڊڄو ۽ توهان فرشتي جو چيو مڃو الله چئي ٿو مون کان ڊڄو جيڪڏهن توهان مؤمن آهيو ته انما يريد الشيطان ان يوقع بينڪم العداوة والبغضاء في الخمر والميسر ۽ ٻيو ته شيطان جو وڏو هٿ آهي ته توهان کي شراب تي هلائيندو ۽ جوا تي ۽ چئي ٿو اهي ٻئي شيون اهڙيون آهن جيڪي توهان جي وچ ۾ بغض پيدا ڪندو، جيڪو شرابي پيء هوندو پٽ سان ڪونه ٺهندو، شرابي پٽ هوندو پيء سان ڪونه ٺهندو ۽ جيڪي جوائون ڪندا، جوا ڪرڻ، هر وقت جوا تي ويٺو هجي، اهي ڇا ڪندي، يصدڪم عن ذڪر الله وعن الصلوة، اهي الله جي ذڪر کان ۽ توهان کي نماز کان روڪي ڇڏيندي، ڇو ته جوا پئي ٿي هلي هينئر هارائي پئي ٿو، هوڏانهن اذان پئي ٿئي ٿو ڇڏ هينئر متان کٽان، فهل انتم منتهون الله چئي ٿو ٻئي شيون توهان کي ڇڏڻيون پونديون، ڇا انهن ناپاڪ شين کي ڇڏيندؤ ڪونه ڇڏيندؤ؟ ۽ اها ئي ڳالهه آهي انما يريد الشيطان يوقع بينڪم العداوة والبغضاء في الخمر والميسر جوا به ڪرائين پئي ٿو ۽ شراب به پيارين پئي ٿو نتيجو ڇا يصدڪم عن ذڪر الله هي ماڻهو نماز پڙهن ٿا هي هتي جوا وارو ويٺو آهي هو نشي وارا نعرا پئي ٿا هڻن وعن الصلاة نماز تي ويندا ئي ڪونه. الله فرمائي ٿو، واما ينزغنک من الشيطان نزغ جيڪڏهن توهان کي شيطان ڪو وسوسو وجهي ٿو ته الله کان پناهه گهرو، اعوذ بالله من الشيطان الرجيم چئو، ڇو ته انه سميع عليم الله ٻڌي ويٺو. الله سائين ايڏو وڏو آ جو اسان ته سوچي ٿا ڪونه ٿا سگهون، جيڪڏهن سوچيون ٿا ته هان ڦاٽي ٿو پئي. پر وڏي ڳالهه آهي ته ايڏي وڏي هجڻ جي باوجود هڪڙو ماڪوڙو جيڪو هتان وڃي پئي ٿو نه انهيء جي به هن کي خبر آهي ته ڪاڏي ٿو وڃي، ماڪوڙو ڇا ٿو سوچي، ڪنهن پاسي ٿو وڃي، الله هن کي ڊائريڪشن ڏئي ٿو هيڏي وڃ اتي داڻو پيو ٿي وڃي کڻ، اهو سڄي گائيڊنس الله هن ماڪوڙي جي به ڪري ويٺو. ايڏي وڏي ڪائنات جو مالڪ جي ٽيڪنالاجي جي انتها ڏسو، انتها ان جي ٽيڪنالاجي. سو چئي ٿو ته انه سميع عليم توهان کي شيطان جي پاسو وٺي ته چئو اعوذ بالله من الشيطان الرجيم قرآن کولي معنيٰ ڪيو ان الذين اتقوا چئي ٿو جيڪي واقعي الله جي پرواهه ڪن ٿا ان قرآن کي چنبڙيل اذا مسهم طائف من الشيطان جڏهن به انهن کي شيطان جي پاسو وٺي ڪو برو خيال وجهي ٿو تذڪروا ته يڪدم انهن کي سوچ اچي ٿي وڃي فاذا مبصرون اکيون کلي ٿيون وڃن سمجهه اچي ٿي وڃي ته هي بيڪار اسان کي ڪاڏي ٿو ڪري ڇاڪاڻ ته هيڏانهن توهان کي فرشتو به توهان کي اهو ڏسي ٿو، پر جيڪي انهن جا فرشتي جو چوڻ نٿا وٺن، واخوانهم ۽ جيڪي شيطان جا ڀاء ٿي ٿا وڃن، يمدونهم في الغي ان کي گمراهيء ۾ ڇڪيندا ٿا وڃن، ثم لا يقصرون رحم به ڪونه ڪندا، ماريندا ويندس ته جيئن اڃا تباهه ٿئي، تباهه ٿئي، تباهه ٿئي، نه ته شيطان به ڪڏهن سوچ ڪري ته يار هن غريب کي تباهه ڪري ڇڏيو اٿم، رشوت تي لڳائي ڇڏيو اٿمانس، رشوت مٿان رشوت، رشوت مٿان رشوت، هن ٿاڻي واري تي مان هن کي تباهه ڪري ڇڏيو آهي، غريبن کي ماري پئي ٿو، ڪٽي پئي ٿو، پڪڙي ٿا اچون ته وري پڙي هن جي چرس جي به هڻي ٿا ڇڏيونس ته جيئن سڪ لڳو پيو هجي ته يعني شيطان انهن ٿاڻيدارن تي رحم ئي نٿو ڪري ته بڻا هن غريب کي مان ايڏو خوار خراب ڪيو آهي، ايڏا گناهه پئي ٿو وڌرايانس، هاڻي ڇڏيانس، ڪونه ڇڏيندو. چئي ٿو ثم لا يقصرون اهو ڪوتاهي ڪڏهن توهان کي گهٽ ڪونه ڪندو، شيطان چوندو جيترو بڇڙو ٿئي اوترو ٿئي. پوء ڇا ٿيندو؟ چئي ٿو ته ڪافرن کي ڇا چوندو اذا زين لهم شيطان اعمالهم وقال لا غالب لڪم هاڻي ڇا ٿيو ته جڏهن مڪي جا مشرڪ جڏهن نبي سائين مديني هليو ويو ته مڪي چيو ته هي ته جيڪو سو هتي ئي هو ته هتي حرم ۾ نمازون پڙهندو ۽ ماڻهو حاجي قرآن ٻڌندا ته انهن تي مسلمان ٿيندا پيا ته هاڻي وري مديني ۾ ويو آهي اتي وڃي قرآن پڙهندو ۽ اسان جا ماڻهو وري وڃن ٿا اتي اتي ٻڌن ٿا تنهنجي ڪري حملو ڪري اهو قصو ئي ختم ڪيون. ته هن لشڪر تيار ڪيو. هي ڏسو هي هن جو لشڪر تيار ويٺو آهي. هاڻي اتي شيطان انساني شڪل ۾ اچي هنن سان ڳالهائي ٿو ۽ ڪنهن جي شڪل اختيار ڪئي اٿئي پاڙي ۾ هڪڙو وڏو قبيلو هوندو هو سراقه بن مالڪ ان جو سردار هوندو هو. انهن جي هن قريش سان جهڳڙو هلندو رهندو هو. اهو آيو ته وائڙا ٿي ويا چي اڙي سراقه بن مالڪ هليا هليا ڪيئن آيو آهين؟ چين ٿو ته شڪل ان جي اختيار ڪئي. شيطان شڪل اختيار ڪري سگهي ٿو. چئن لڳن، واذا زين لهم الشيطان اعمالهم، چيائين، واه واه، واه واه، ڇا اڄ توهان جا ٺٺ آهن، وقال ۽ چوين پيو، لا غالب لڪم اليوم، چيائين، بابا اڄ ههڙي توهان ههڙا بهادر، هيڏيون توهان جا هٿيار، تلوارون، هينئر اڄ توهان تي ڪير توهان کان شڪست نه ڏئي سگهندو، من الناس، پوري دنيا جي انسانن مان، واني جار لڪم ۽ آئون توهان سان گڏ آهيان، معنيٰ باشڪ مان توهان جو حمايتي آهيان، مان توهان سان گڏ آهيان. هاڻي هي ڏسو شڪل ۾ ڏيکاريو ٿا قريش تياري پيا ٿا ڪن ۽ اهو شيطان آيو اٿن پر هتي شيطان جي شڪل جيڪا اٿن سنگن واري آهي پر اصل ۾ سراقه بن مالڪ جي ڪندو آهي شيطان کي پاور آهي بريڪ وٺون ٿا. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ ڀليڪار شيطان کي چار پنج پاور آهن هڪڙو ته شڪل اختيار ڪري سگهي ٿو ڪنهن جي به سڀاڻي توهان کي رستي تي ملندو ته تون چوندين اڙي دوست ڇا لاء ڀاڪر پائيندي هل حقيقت ۾ اهو شيطان ان دوست جي شڪل اختيار ٿو ڪري ۽ اهو دوست وري توکي چوندو هليا جوا تي ٿا هلون شراب تي ٿي سگهي ٿو اوريجنل دوست کي خبر ئي نه هجي هڪڙو ته اهو پاور اٿس ٻيو توهان کي دل ۾ وسوسو وجهي سگهي ٿو اهو به ڪري سگهي ٿو ٽيون وري هن انسانن ۾ پنهنجا يار ٿو ٺاهي، انساني شيطان، جن کي پير ٿو ڪري، انهن جي ڪنن ۾ اچي ماڻهن جي گهر جون ڳالهيون ٻڌائيندو، وري اهو وري ڳالهيون جيڪي آهن سو انهن کي ڪرامت ڪري ماڻهن کي ٻڌائي پنهنجا مريد ٺاهيندا، پيرن کي زور ڏياريندا، سجدا ڪرائيندا. اهي جيڪي پير پورائين ٿا، ان وقت انسان نه آهن، اهي شيطان آهن، جيڪي پير ٿا ماڻهن کي پورائين. ڇو ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو، جڏهن مان اندر اچان ته اٿي به نه بيهو منهنجي لاء. ڇو؟ چيائين اهي اجنبين جون آهن، اهي انگريزن ۽ انهن ملڪن جون رسمون آهن، مان اچان ته منهنجي لاء رڳو جاء ٺاهيو ويهڻ جي ۽ هتي ماڻهن کي پيرين ٿا پورائن. سو اهو جيڪو شيطان چيائين ته اڄ توهان تي ڪير توهان کي ڪونه ٿيندو، پر پوء جڏهن اتي پهتو، ڪٿي؟ مديني ۾ پهتو ۽ لڙائيء جي ميدان تي پهتو ته ڏٺئين شيطان ته جڏهن شيطان جو آيو ته الله تعاليٰ ڪائونٽر ۾ فرشتا به موڪليا. هاڻي ڏسو ان شڪل ۾ لڳو پيا آهن فرشتا مٿان بيٺا آهن. تنهن تي شيطان ۽ ان جا ٻه ٽي چيلا انهن کي چيائين ڀڄو ته ڀڄون. چيائين ڇو؟ چيائين جيڪڏهن هينئر لڙائيء ۾ اسان هنن کي فزيڪلي مدد ڪنداسين ته فرشتا به فزيڪلي مدد ڪندا ۽ پوء اسان کي ماري سگهن ٿا. معنيٰ اها سچوئيشن ٿي سگهي پئي ته شيطان قتل ٿي سگهي پيو. ڇو ته هن کي پنهنجي قاعدن جي خبر هئي ته جيڪڏهن تون فزيڪلي وڃي تون لڙندين ته پوء فرشتا به وڙهندا ته چئي ٿو نڪس علي عقبيه ۽ وٺي ٿو پوئتي ڀڄي ڏسو هينئر ڀڄي ويو بيٺو قال اني بريء منڪم چي بابا نه مان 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 توهان کان بيزار آهيان مون کي پنهنجي جان پياري آ چي ڪيئن ڪيئن جان پياري آ؟ چي اني بريء منڪم اني ارا چي ٿو مون کي اها سين نظر ٿي اچي ما لا ترون جيڪو توهان کي ڏسڻ ۾ ڪانه ٿي اچي اني اخاف الله بابا مان الله کان ڊڄان ٿو مون کي الله جا قانون ڏنل آهن هي منهنجي الله جي قانون جي مخالفت آ ته مان فزيڪلي توهان جي مدد ڪيان ته پوء مون کي فرشتا به ڪندا ۽ پوء منهنجي ۽ فرشتن جي دوبدو لڙائي ٿيندي مون کي ماري به سگهن ٿا تنهن جي ڪري بابا نه اني اخاف الله والله شديد العقاب جيڪو الله تعاليٰ پڪڙ ڪري ٿو سخت ٿو ڪري اهو مان قانون ان جو ناهي تنهن جي ڪري وٺي ٿو پوئتي ڀڄي. هاڻي ٻيو مثال آهي ته شين کان وسرائيندو آهي. مثال طور هي جيل ۾ هو جڏهن يوسف عليه السلام جيل ۾ هو ته هڪڙو ٻيا به جيلي ويٺا ها ته پوء هڪڙي جيڪو جيلي هو اهو بادشاهه جو ڪو نوڪر خاص هو سو انهيء جي جيل جي مدت ختم ٿي جڏهن وڃي پيو ته ان کي چيائين ته پنهنجي بادشاهه کي ٻڌائجانء ته مان هروڀرو اندر جيل ۾ پيو آهيان پر اهو جڏهن ويو ته فانساه الشيطان اذا ذڪر ربه معنيٰ انهن کان وسري ويو ته حضرت يوسف عليه السلام جي ڳالهه مون کي ان سان ڪرڻي آهي ۽ تنهن جي ڪري ڪيترا سال يوسف عليه السلام جيل ۾ رهيو ته اها آهي وسارڻ ڳالهه ڪا شيء وسري ويندي آهي هاڻي ڇا ٿو ٿئي ته جڏهن جهنم ۾ ماڻهو ويندا ته اتان لنگهندا جهنم ۾ ته شيطان به ويٺو هوندو ۽ انهن جي اتي ٿورو ٽڪراء ٿئي ٿو. هي ڏسو سڀ جهنم وڃڻ وارا آهن، هي جو شيطان ويٺو آ ته گاريون ٿا ڏين، سو ٿڪون، مڪون، مڪون ته ڪونه پر ٿڪون ۽ هڻنس ٿا. چئي ٿو فلا تلوموني لومو انفسڪم، چئي ٿو مون کي گاريون نه ڏيو، پاڻ کي گاريون چين ڇو؟ هاڻي ٻڌو قرآن. قال الشيطان لما قضي الامر جڏهن فيصلا ٿي ويندا ويزائون ورهائجي وينديون ته جڏهن جهنمي ويندا ته رستي ۾ شيطان ويٺو هوندو چوندو ان ان الله وعدڪم وعد وعد الحق چوندو ڏسو قرآن ۾ جيڪي توهان سان الله وعدو ڪيو هو نه اهي هو سچا توهان هو نڀاڳا چنڊرا وعدتڪم فاخلفتڪم مان جيڪي توهان کي اٽڪلون ڪري حرام تي رکيو رشوت تي رکيو شراب تي رکيو زنائن تي رکيو مان توهان کي چيو ته پاڻ کي وڏا سمجهو ماڻهو اچن توهان کي پيري پون ته لت به نه هڻو ته ڀيڻا الله اسان کي رڪوع ٿو ڪرين مان الله آهيان يا توهان منهنجي گوڏن تي هٿ رکن ته چنبو مان ڇو نه هنيائين ته بابا گوڏن تي هٿ رک اهو رڪوع آهي رڪوع الله کي ڪبو مان الله سمجهو ٿي جو مون کي گوڏن تي هٿ رکي ٿو ملي مون سان ته پوء اهي جيڪي آهن چئي ٿو مون جيڪي توهان سان واعدا ڪيا مان ڦري ويس وما ڪان لي عليڪم من سلطان اتي هو چڙي پوندا ماڻهو چوندا اها ڪهڙي ڳالهه آهي تو اسان کي سڄو ڏسيو سڄو ڪرين پيو تون ۽ جڏهن مون کي ماڻهو پيري پوندا ها ته مان خوش ٿيندو هوس ته مان ڪو وڏو ماڻهو ٿي ويو آهيان حالانڪه تو مون کي اوڏي مهل وساري ڇڏيو ته هي هي رڪوع ٿو ڪري مون کي الله کي رڪوع ڪرڻو آهي رسول الله صلي الله عليه وسلم مون کي رڪوع ڪونه ڪرايو رسول الله صلي الله عليه وسلم پنهنجي گوڏن تي ڪنهن کي هٿ ڪونه رکرايو مان الله جي نبيء کان به چڙهي هن ته منع ڪيو ته مان اچان ته اٿي به نه بيهو ته چي تو اهو ڪيو آهي چي ته جيڪو مان توهان کي آئيڊيائون ڏنيون نه وعدتڪم اخلفتڪم مان اهي سڀ ڦري ويس الله جا واعدا سچا هئا. وما ڪان لي عليڪم من سلطان ته هو چڙندس ته ائين ڪيئن تو اسان کي چيو؟ چئي ٿو ڳالهه ٻڌو وما ڪان لي عليڪم من سلطان معنيٰ مان توهان سان زوري ڪئي ڇا؟ يا مان توهان کي ٽنگ کان وٺي گهيليو يا توهان سان مان هٿ جي گهٽ ڪئي الا ان دعوتڪم آئون ته توهان کي آئيڊيا ڏني فاستجبتم لي توهان منهنجي آئيڊيا قبول ڪئي مان توهان جي دل ۾ آئيڊيا وڌي توهان آئيڊيا ڪئي فلا تلوموني هاڻي گاريون نه ڏيو مون کي ولوموا انفسڪم پنهنجي پاڻ کي ملامت ڪيو وما انا بمصرخڪم، چي اڄ نه مان توهان جو ڪم ڪري سگهندس نه ڪو توهان کي باهه کان بچائيندس، نه مان توهان جي فرياد رسي ڪري سگهان ٿو، نه توهان منهنجي ڪا فرياد رسي ڪندؤ. باقي اني ڪفرت بما اشرڪتموني من قبل، باقي جيڪو توهان شرڪ ڪيو نه، جو الله جيڪو ساهه جي رڳ کان ويجهو آهي، جنهن جي هٿ ۾ سڀ ڪجهه، انهي کي ڇڏي توهان مئلن کان پيا گهرو ۽ انهن کان پيا گهرو جيڪو ٻڌن به ڪونه ٿا. الله تعاليٰ قرآن ۾ فرمايو نبي سائين کي چيائين انک لا تسمع الموتيٰ رسول الله صلعم توهان به مئن کي آواز ڪونه ٿا پهچائي سگهو ته توهان وڃي اهڙن شين ۽ جڏهن ڪه الله جا ولي قرآن ۾ اچي ٿو ته سڀ الله جا ولي مرڻ ساڻ ئي ان جا روح جنت ۾ آهن ۽ اتي اڇن پکين ۾ وجهي کائن ٿا پين ٿا هن قبر ۾ ته روح ئي ڪونهي ڪو توهان خالي کڏي تي وڃي جيڪو سو ان کان گهرو پيا پر چئي ٿو مان شيطان آهيان نه مان توهان کي اهو ڪم ته ڪرائيندو هوس پر مون ڪڏهن ڪونه ان کڏن تان وڃي گهريو ته الله هيئن ڪر الله ڪر ڇو ته اني ڪفرت بما اشرڪتموني من قبل آئون ته شرڪ جو انڪار ٿو ڪيان جيڪو توهان منهنجي چوڻ تي ڪندا هو ان الظالمين اهڙن شرڪ ڪرڻ وارن لاء لهم عذاب اليم ته وڃو هاڻي پادر توهان جي لاء ته وڏا پسيل آهن توهان کي ته عذاب اليم ٿيندو ۽ انهيء کان پوء آهي ته چئي ٿو قرآن ۾ ته ان المبذرين ڪانوا اخوات الشيطان هي ڏسو نه هي کائڻ پيئڻ وارا اڌ کائيندا اڌ اڇلائيندا پليٽن ۾ اڌ ڇڏي ڏيندا ڪڪڙ کائيندا زرڙي بچي پوندي اهي آهن شيطان جا ڀائر چي هي منهنجا ڀائر اٿو جيڪي ويس ٿا ڪن يعني ڪوشش ڪري ماني کائڻ مهل هڪڙو ٽڪر به نه بچي جي بچي ٿو ته وري ان کي سنڀالي رکو ته وري شام جو کائيندس يا اهو ڪنهن پکيء کي ڏئي ڇڏيو ڪنهن ماني اڌ بچي ٿي غريب کي ڏيو جيڪو ويسٽ ڪري هيئن وٺي ٿو ٽيبلون ڀري پوء اتان هتان چڳي هتان چڳي اهو پئسو ضايع پوء بورچي به ڪڏهن کائن نه کائن دٻن ۾ اڇلائن چئي ٿو ان المبذرين هي جيڪو پڪچر ڏيکاريان ٿو ته اهي جيڪي ضايع ڪن ٿا ويسٽ ٿا ڪن وڳا ڇهه ڇهه وڳا ويهه ويهه وڳا وٽ رکن ٿا چئي ٿو جيڪي اهي ويسٽ ڪرڻ وارا آهن ڪانو اخوان الشيطان الله تعالي فرمائي ان المبذرين ڪانو اخوان الشيطان وڪان الشيطان لربه ڪفورا ڇاڪاڻ ته شيطان پنهنجي رب جو ناشڪرو آهي ڪري ها نه شڪر ته الله سائين انسان کي پيدا ڪيو مان ڇا ڪيان ٺيڪ آهي الله سائين ته ڏاڍو عزت سان رهي ها سو ان مبذرين جيڪو ويسٽ ڪن ٿا وڃائن ٿا ڪانو اخوان الشيطان هي سڀ ڏسو نه تنهنجي ڪري الله فرمائي ٿو، يا ايها الناس، اي انسانو، ان وعد الله حق، الله چئي ٿو، مون جيڪي هن ۾ ڳالهيون ڪيون اٿمانو، اهي سچيون اٿو، هي حقيقت هي آ، فلا تغرنڪم حيات الدنيا ولا يغرنڪم بالله الغرور، ۽ شيطان توهان کي ڌوڪي ۾ نه وجهي، ۽ شيطان سڀ ڌوڪا توکي الله جي نالي ۾ ڏيندو، ڪنهن بزرگ جي هٿ ۾ ڪندو، ابا الله سائين هيئن چيو آ، الله سائين فلاڻي کان گهرو، ادا هي تعويذ وٺ، ادا هن قبر تان وڃي گهر تنهنجو ڪم ٿيندو، او فلاڻو موئو قبر وارو آ توهان کي پٽ ڏيندو، چئي ٿو اهي سڀئي الله جي نالي ۾ ٿا توهان کي گمراهه ڪن ته الله ائين چيو آ، الله ائين چيو آ، ٻڌو قرآن جي معنيٰ، اي لوگو بيشڪ الله کا وعده سچ آهي، تو ڪهين دنيا ڪي زندگي تمهين ڌوڪي ۾ نه ڊال the اور ڪهين وو ڌوڪي باز شيطان تمهين الله ڪي باري ۾ ڌوڪا نه ڊال the. سڀ جيڪو ڪم ڪرائين ٿا شرڪ الله جي نالي ۾ ٿا ڪرائين ته الله ائين ٿو چوي، تنهنجي ڪري اچي ٿو نه، فلا تغرنڪم الحيات الدنيا ته هي شيطان توهان کي هن دنيا ۾ ڌوڪي ۾ نه وجهي ڇڏي. ان الشيطان لڪم عدو شيطان توهان جو دشمن آ، دشمن آ، فاتخذوه عدوا توهان به ان کي دشمن سمجهو، انما يدعو حزبه اهو شيطان پنهنجو گروپ ٿو ٺاهي ماڻهن مان، ليڪونوا من اصحاب السعير ته جهنم ۾ وڃن، مان الله کي سيلوٽ ڪندس، الله سائين ڏٺئي منهنجي ڪمائي ڪيڏي آ، توکي مون چيو ته هي انسان مان هن کي گمراهه ڪندس. ته الله چيس ته مان هن کي قرآن ڏنو آهي، مان نبي موڪليو آهي، جيڪڏهن هن کي سمجهندا تون ڪونه ان تي اثر ڪري سگهندين، پر هي اڪثريت ماڻهو کڻي پوء وري چوندو الله سائين السلام عليڪم هي مان هيترا ماڻهو توکي آڻي ڏنا آهن. چئي ٿو ته وري ترجمو ٻڌو بيشڪ شيطان تمهارا دشمن هي تو تم ڀي اسي دشمن هي سمجهو بيشڪ هو اپني گهر والون ڪو اس ليي بلاتا هي تاڪه وه لوگ جهنم والون مين سي هو جائين هي ڏسو انما يدعو حزبه ليڪونوا من اصحاب السعير هي چاهي ٿو ته سڀ منهنجا جيڪي ساٿي آهن جهنم ۾ وڃن. باقي الله فرمائي ٿو ته هنن جو ڪم آ شيطان جو ليصدونهم عن سبيل ۽ هنن کي شيطان رستي کان صحيح کان روڪي ٿو ويحسبون انهم مهتدون ۽ سمجهن ٿا ته اسان ته آهيون ئي بزرگ اسان حق تي ته اسان آهيون اڙي بابا توهان ڪهڙي حق تي آهيو جڏهن توهان شيطان جي چوڻ تي ٿا هلو هي قرآن ٿو فرمائي ومن يعش عن ذڪر الرحمان جيڪو الله جي ذڪر کي، قرآن کي، وساري ٿو، نقيض له شيطانا انهيء سان هڪڙو شيطان ان جي قريب اچي ٿو وڃي، مقرر ٿئي ٿو، فهو له قرين سان يار ٿي ٿو وڃي. هاڻي سڄي آئيڊيا ان شيطان پيو ڏئي، ڏينهن رات ڪن ۾ ڦس ڦس ڪندس، آئيڊيائون وجهندس، وانهم ليصدونهم عن السبيل ۽ اهي سڌي رستي کان روڪين ٿا، ويحسبون ۽ هي وري بزرگ سمجهي ٿو، انهم مهتدون اسان ته وڏي هدايت وارا آهيون. حتي جي ها. پوء ڇا آهي ته جڏهن الله فرمائي ٿو ته آخر ۾ هي شيطان ائين چوندو نه يا ليت بيني بينڪ بعد المشرڪين پوء ماڻهو چوندو ٿڪ هجئي ڪاش تنهنجي ۽ اسان جي وچ ۾ ايتري وٿي هجي ها جهڙا آهن ۽ جيڪو آهي سو شيطان انهن کان الله جو ذڪر وساري ڇڏيو آهي استحوذ عليهم الشيطان سڀ ڪجهه انهن کان وساري ڇڏيو اٿئي ۽ ذڪر ڪيئن وساريو اٿئي نماز ڪونه پڙهندا الله جو قرآن ڪونه پڙهندا وغيره وغيره ۽ پوء آخر ۾ آهي ته شيطان چئي ٿو انسان کي ته ڪفر ڪر ۽ مان هاڻي ٻه شعر پڙهي ختم ٿو ڪيان، جهوني ٿي نه زمين پوڙهو ٿيو نه سج، هن ٻنهي مٿان ٻج هاريندي ڪئي هليا ويا، دنيا جي هر مصيبت ختم ٿي سگهي ٿي جيڪڏهن جاهل خاموش رهن ۽ علم وارا حق جي ڳالهه ڪن. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. ڪرايو.